السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد، الفيديو ديال الميكرو ايكونوم ديال السيمستر 1. ان شاء الله في هذا الفيديو ديال اليوم غادي نقدم لكم الكوريكسيون ديال واحد ليكزامان ديال الميكرو ايكونومي ديال 2018 2019 الخاص بالقطب الجامعي 8 مليون، كومبيس ديال 8 مليون. دونك بالنسبه لهذا ليكزامان هذا فيه 20 كيستيون، وقال لك البروف بان لا بون ريبونس كاين غير وحده، يعني كل كيستيون فيه ان سول بون ريبونس. غنبداو اول حاجه في السؤال الاول. سوا لا فونكسيون ديسيليتي سويفونت y كتساوي x اس 2 y l'équation de la courbe d'indifférence pour un niveau d'utilité égal à 60. donc كيفاش غنخدموها؟ دونك عندنا واحد لا فونكسيون ديسيليتي y كتساوي x أس 2 y هي، والنيفو ديليتي عاطيه ليا y كتساوي 60. دونك توجور ملي كيقول لكم هاد الكيستيون ديال عطيني ليكواسيون ديال لا كورب دانديفيرونس، كنجيو بحال هكا، هاد y كنعوضها ب 60. دونك 60 كتساوي x أس 2 y. دونك يعني ان y ديما ليكواسيون ديال لا كورب دانديفيرونس y بارابور ا x هي غنشدو x نقسموها، دونك 60 على x أس 2. دونك هذه هي ليكواسيون دو لا كورب دانديفيرونس بوغ هاد النيفو ديجيليتي. غنمشيو نقلبو عليها في لي ريبونس. دونك ها هي الجواب ا هي 60 على x أس 2 هو الجواب الصحيح. هو قال لك الجواب صحيح اللي كاين، دونك 60 على x أس 2 شي اللي لقينا. Question 2. Cochez la réponse indiquant que cette courbe d'indifférence est décroissante et convexe. Donc, باش يكون la courbe d'indifférence décroissante et convexe خاص الاشتقاق الأول ديال هاد ليكواسيون خاصها تكون نيجاتيف، والاشتقاق الثاني غيكون بوزيتيف. هو الجواب ا هو، يعني لا ديريفي ديال y الأول خاصها تكون نيجاتيف، ولا ديريفي ديال y الثاني سكوند خاصها تكون بوزيتيف. الجواب ا. لو تي ام اس اكس y كيساوي جوج سينيفي كوا؟ ا l'utilité marginale du bien x كتساوي l'utilité marginale du bien y كتساوي جوج. Le consommateur peut abandonner deux unités de x en faveur d'unités de y. Les courbes d'indifférence sont concaves. Le consommateur est prêt à renoncer à deux unités de bien y pour obtenir une unité de additionnelle de bien x. هذا هو التعريف ديال لو تي ام اس. لو تي ام اس كيساوي اكس y كيساوي جوج، كيعني بان الكونسوماتور هو مستعد انه يتخلى على جوج ديال y باش يزيد واحد الانيتي اديسيونيل دو x. Cochez ce qui n'est pas une formule de TMS XY. شكون اللي ماشي هو فورمول ديال TMS Y؟ دونك هذا ماشي TMS XY. دونك l'utilité marginale de x زائد l'utilité marginale de y. قال لك هنا كوشي اللي ماشي هو فورمول، اللي ماشي هو فورمول هو ا. هذا ماشي فورمول ديال TMS XY. هاد TMS XY عنده 3 ميثود باش كيتحسب. l'utilité marginale de x على l'utilité marginale de y هي moins la variation de y على la variation de x هي، و l'opposé de la dérivée de l'équation de la courbe d'indifférence هي c. donc الجواب الصحيح هو ا. هذا هو الجواب الصحيح. هادي راه ماشي فورمول باش نحسبوا التي ام اس. كيستيون رقم 5. La contrainte budgétaire est une frontière entre le choix accessible et les préférences du consommateur, entre le panier optimal et les paniers inaccessibles, entre les paniers accessibles et les paniers inaccessibles. Donc هذا مثلا واحد البلون، ها x ها y، ها droite du budget. donc هنا كيتسمى la surface de consommation accessible ولا possible، والفوق كيتسمى la surface de la consommation impossible ولا inaccessible. يعني ان هاد لا droite du budget هو واحد الفرونتيير، واحد الحاجز بين la surface possible و la surface impossible. donc الجواب الصحيح هو سي.
entre les paniers accessibles et les paniers inaccessibles. Donc الجواب صحيح هو C. Donc هذا هو la contrainte budgétaire ou la droite du budget. Si le prix du bien X augmente, la droite du budget se déplace à droite sur l'axe de X, se déplace à droite sur l'axe de Y, se déplace à gauche sur l'axe de X. Donc il est le prix du X augmente. Donc مهم X Y. Donc هذا هو la droite du budget. Donc هنا كيكون R على P du X وكتكون هنا R على P du Y. ونسبوزون أن البري دو X تزاد. إلا تزاد البي دو Y البي دو X هاد Y كتبقى هي هاد النقطة، ولكن X كينخفض كيجي لهنا. دونك هذا مثلا هذا. دونك شنو كتلاحظوا؟ كتلاحظوا بأن لا droite دو budget سو ديبلاس à gauche، ولكن فاش؟ بالنسبة l'axe ديال X. Donc à gauche à l'axe du X. Donc الجواب ça se déplace à gauche sur l'axe de la quantité du X. الصحيح هو هاد C. ها هو الجواب صحيح. Un bien normal est un bien dont la demande augmente quand le revenu diminue, diminue quand le revenu augmente, augmente quand le revenu augmente. هذا هو bien normal. Bien normal كيتزاد le revenu كيتزاد. Donc c'est الجواب صحيح هو C. لكن une bonne réponse صافي. دونك هنا سوا لي دوني سويفون. دونك عطاونا الفونكسيون يوتيليتي نفسها اكس اس 2 ايكغيك كتساوي ار كتساوي 150 بي دي اكس 10 بي دي ايكغيك 2. دونك لا كومبينيزون اوبتيمال بور سو كونسوماتور اي. دونك عطاونا المهم غنخدمو بلا ميثود تي ام اس ولا ميثود دو لاغرانج ليبريتون. دونك غنخدمو حنا مثلا بلا ميثود دو تي ام اس. دونك قلنا لو تي ام اس اكس ايكغيك اللي هو على يكون غنشتقو ليتيليتي مارجينال دو اكس على ليتيليتي مارجينال دو ايكغيك. دونك تي ام اس. دونك تي ام اس اللي هو ليتيليتي مارجينال دو اكس لا ليتيليتي مارجينال دو ايكغيك ستساوي بي دو اكس على بي دو ايكغيك سو كونترانت من الغوفوني 150. دونك عطينا بي دو اكس 10 بي دو ايكغيك 2. دونك 10 اكس زائد 2 ايكغيك. دونك نحسبو ليتيليتي مارجينال دو اكس هو الاشتقاق ديال لا فونكسيون يوتيليتي بارابور اكس. كتشتقي اكس يعني ايكغيك كتبقى كونستون. الاشتقاق دو اكس هي 2 اكس يعني 2 اكس ايكغيك. هذا هو الاشتقاق 2 اكس ايكغيك. ليتيليتي مارجينال دو ايكغيك كنشتقو بارابور ايكغيك. ايكغيك كتشتق واحد كتبقى ليا اكس او كاري كيساوي بي دو اكس على بي دو ايكغيك 10 على 2. والكونترانت راه كيبقى 150 كيساوي 10 اكس زائد 2 ايكغيك. دونك نحسبو هنا غنختزلو باكس غتبقى ليا 2 ايكغيك على اكس. هذا هو تي ام اس كيساوي 10 على 2 هي 5. وهذيك غتبقى هي 150 كيساوي 10 اكس زائد 2 ايكغيك. دونك هنايا نجبدو ايكغيك بارابور ا اكس. دونك هاد اكس غنمشي لهيه وهاد 2 غتقسم لها. خرجنا ايكغيك كتساوي 5 على 2 اكس. شنو كنديرو؟ كنجو ايكغيك كنعوضوها هنا ب 5 على 2 ايكغيك يعني 150 كتساوي 10 اكس زائد 2 فوا 5 على 2 اكس. 2 غتختزل مع 2 غيبقى ليا 10 اكس زائد 5 اكس هي 15 اكس يعني 150 كتساوي 15 اكس. يعني ان اكس كتساوي اكس اطوال هي 150 على 15 يعني 10. هادي هي اكس 150 على 15. و ايكغيك كيفاش كنحسبها؟ كنجي كنعوض هنايا
ب10. 5 في 10 هي 50 مقسوم على 2 يعني 25. دونك الجواب الصحيح إكس 10 و إكغيك 25. إكس 10 و إكغيك 25 ها هو الجواب هو السي. Pour les mêmes données, cochez l'équation de la courbe de consommation revenu. L'équation de la courbe de consommation revenu هي ديك Y هي l'équation de la courbe de consommation revenu هي هادي. دونك Y كتساوي 5 على 2 X ولا 5 X على 2 ها هي. Y كتساوي 5 X على 2. دونك الجواب الصحيح هو بي. هي هاديك نيت راه 5 X على 2 هي هادي. السؤال suivant. Cochez la bonne réponse. Définition de la courbe de consommation revenu. La courbe qui relie tous les paniers optimaux obtenus lorsque le revenu varie, les prix restent inchangés. La courbe d'Engel. La courbe qui relie tous les paniers optimaux obtenus lorsque les prix varient. Donc j'ai observé هو A. هذا هو la courbe. هذا la définition ديالو لا باينه. La courbe de consommation revenu. Suite question 8. La courbe d'Engel est. La courbe d'Engel est pour dx. كيفاش كنجبد la courbe d'Engel؟ La courbe d'Engel كم تنشد هاد l'équation de la courbe de consommation revenu اللي خرجت ليا. Y كتساوي 5 على 2 X. دونك هنايا قلنا لو غوفوني شونج، غير بلاصه هاد الغوفوني ما كنديرش 150، كندير R. كندير R يعني 10 X زائد اللي تندير بحال هكا. هنا ندير 5 ندير نفس الشيء يعني غتكون هنايا 5 إكس، حيت راه 2 مع 2 غير على بلاصة 150 ندير. دونك يعني أن R كتساوي 15 إكس، يعني أن إكس كتساوي 15 على R. هذا هو لا كورب دينجل ديال إكس، هذا هو تو سامبلومون. غير كنجي غير بلاصة هاد 150 كندير ار صافي. هادشي اللي كندير يعني كنخدم نفس الطريقه اللي خرج ليا اكس كتساوي ار على 15. دونك هذا هو لا كورب دو كونسوماسيون ريفوني. اكس كتساوي ار على 15 هي يعني هو الجواب صحيح هو سي. Suite à la question 8, la Lagrangienne dans le programme de maximisation de ce consommateur s'écrit. Donc la Lagrange هي هذه la fonction objectif نديرها باينه غير لا فورميل ديال لاغرانج غتكتبوها. هذا هو الجواب صحيح هو بي. Supposons que le multiplicateur de Lagrange lambda 60. Signification dialogue. Le multiplicateur de Lagrange lambda programme de maximisation qui est né. Si le revenu augmente d'une unité, l'utilité augmente de 60. Il a dit. L'utilité maximale augmente de 60 si le revenu augmente de 1 dirham. Il a dit pour programme de maximisation. Donc B. L'utilité كتزاد ب60 إلا تزاد لو غوفوني بواحد. كي لا سينيفيكاسيون ديال لامدا، لامدا هو l'utilité marginale دو غوفوني، هذا هو الديفينيسيون ديالها. هادشي راه باين. كيستيون دو كور باينين. Question numéro 15. Pour une élasticité revenu égale à 2, cela signifie quoi? Égale à 2 يعني كيعني بأن l'élasticité revenu égale à 2 كتعني بأن لا دوموند كيتزاد بواحد الوتيرة أكثر من الزيادة ديال le revenu. Donc que la demande varie plus que proportionnellement par rapport au revenu. Donc هذا هو الجواب صحيح B. Question 16. Si la cité précroisée de deux biens X, Y est positive. إذا كانت positive يعني أن les deux biens sont substituables. الجواب الصحيح هو A. الجواب واحد صحيح. La variation du prix d'un bien se traduit par un effet revenu et un effet de substitution, de sorte que l'effet prix total et l'effet total soient égal. L'effet total هو l'effet revenu زائد l'effet substitution. هذا هو l'effet total. L'effet total هو l'effet de revenu زائد l'effet de substitution. Donc الجواب صحيح هو A. L'effet total هو l'effet de revenu زائد l'effet de substitution. L'élasticité directe كتساوي moins 2. Prix direct كتساوي moins 2. كيعني بأن si le prix augmente de 1%, la demande diminue de 2%. الجواب صحيح هو A. Si le prix augmente de 1%, X diminue de 2%. Soit la fonction d'utilité هي X أس 1 على 4 Y أس 1 على 3. Le TMS XY هو اش كيساوي؟ دونك عندنا هنا tout simplement TMS
اكس ايكغيك هو ليتيليتي مارجينال دو اكس على ليتيليتي مارجينال دو ايكغيك. نحسبوا ليتيليتي مارجينال دو اكس يعني نشتقوا هذه اكس اس 1 على 4 في ايكغيك اس 3 على 4. المهم ايكغيك اس 3 على 4 كونستون ما كتشتقش تبقى ثابته. نشتقوا اكس اس 1 على 4 يعني هي 1 على 4 اكس 1 على 4 ناقص 1 يعني ناقص 3 على 4. بالنسبه ليوتيليتي مارجينال دو ايكغيك غنشتقو بارابور ايكغيك يعني اكس واس 1 على 4 كتبقى كونستون ما كتشتقش. اللي تشتق هو ايكغيك اس 1 على 3 على 4 دونك هي 3 على 4 3 على 4 ايكغيك اس ناقص 1 على 4 حيت 3 على 4 ناقص 1 هي 3 على 4. دونك شنو غنديرو دابا؟ هاد اكس غتنزل لتحت غتغير الاشاره ديال الاس وايكغيك غتطلع الفوق غتغير الاشاره ديال الاس يعني غيخرج ليا 1 على 4 فوا ايكغيك على 3 على 4 فوا اكس فوا اكس. 4 غتمشي مع 4 غيبقى ليا ايكغيك على 3 اكس. دونك هذا هو تي ام اس ايكغيك على 3 اكس. المهم كيفاش درت هنا الا زدت هذا نزلته لتحت غيولي اكس اس 3 4 دونك 1 على 4 زائد 3 على 4 يعني اكس اس 1 طلعت هذا الفوق تغير الاشاره 1 على 4 3 على 4 زائد 1 على 4 يعني 1. دونك الجواب صحيح هو ايكغيك كتساوي تي ام اس هو داكشي اللي لقيت ايكغيك على 3 اكس. الجواب صحيح هو ا. اخر كيسيون soit les paniers A et B et C tels que A indifférent de C et C indifférent de D. Donc il est كانوا المهم عندنا 3 paniers عندنا A indifférent de C و C indifférent de B. يعني بعبارة أخرى شنو هو indifférent؟ يعني أن l'utilité ديال A كتساوي l'utilité ديال C و l'utilité ديال C كتساوي l'utilité ديال B selon l'axiome de la transitivité كيعني بأن l'utilité ديال A راه كتساوي l'utilité ديال C كتساوي l'utilité ديال B. يعني هاد لي 3 بانيي عندهم نفس l'utilité دونك غادي يكونوا على ميم courbe d'indifférence يعني أن A et B C sur la même courbe d'indifférence sont sur 2 courbes d'indifférence. donc الجواب صحيح هو A. كلهم عندهم نفس ليتيليتي دونك غادي يكونوا في ميم كورب دانديفيرونس. المهم بالنسبه لهاد ليكزامان راه تري فاسيل يعني راه ساهل الاكزامان ديال 20 صراحه امتحان ساهل. نتمنى انكم استفدتوا من هاد الاكزامان ليكسبليكاسيون. ان شاء الله نزيد لكم في زيكزامان اخرين.